مولے لاویں گڑ بݨدا شاہ، ہݨ کٹ پھڑ کے تے بݨا کر بݨی ختم۔ کیوں؟ ایویں شاہ جان ہے۔ اوکوں جوان نہیں آہدے قد وݙا، جیڑھا نبھا ݙکھاوے اوکوں جوان آہدے۔ اوئے جھیڑے کھارے تھیندے رہندن، خیر ہے، ڳالھیں اچا جھکا، کدی سݨ گھدا، کدی سݨا گھدا۔ اے کیڑھا شریعت ہے کہ توں سوٹا چا کے رن کوں فجر پجا کٹی رکھ، ول کٹ کے تیکوں ٹکر ملسی، شاباش ہے۔ ول منتاں ای ہتھوں کریسیں تے سکے ٹکر پسا کے کھاسیں۔ چنڳی ڳالھ ہے، گلاب دے پھل کوں مرڑیندا نہیں۔ وے انہاں دی مہربانی جنہاں ساکوں دھی ݙتی ہے، تے جگر دا ٹکڑا ہے۔ فجر شام سوہرے کوں مندے، سس کوں مندے، ول آ کے گھر بݨدی نہیں، ذال عزت نہیں کریندی۔ جیڑھے توں بردول ٻیٹھا مریندیں، جیڑھی عزت ݙا دے۔ او عزت دار بندہ مندے نہیں کڈھدا، ڳالھیاں نہیں کڈھدا۔ ݙیکھو، کہیں دی دھی تاں ہے نا، کہیں دے جگر دا ٹکڑا تاں ہے نا۔ نبی سئیں کیا فرمایا؟ فرمایا، ݙیہاڑے غلطیاں معاف کرو، عورتیں جاں، غلامیں جاں، کوئی ڳالھ نہیں، کدی کپڑے استری نہ تھئے، کدی نالا نہ پاتا، کدی دیر سویر تھی ویندی ہے، کوئی ڳالھ نہیں، کیا تھی پیا؟ اے وی نبی سئیں دی شریعت ہے۔ خالی عرق جیڑھا مسواک رکھݨا نبی دی سنت نہیں، ذالیں نال پیار کرݨا وی سوہݨے نبی دی سنت ہے۔ اے سارے لوکیں کوئی ڳالھ تاں پتہ کائنی ہے، تے نہیں رنیں کوں کٹݨے ہے، بس رعب رکھݨے رنیں لوکیں۔ اے رعب والا بندہ کدی نہ ترسی۔ تے جیڑھا انہاں نال پیار نال ٹھہا بݨا کے رکھسی نا، ہاں، اوندا گھر وی سکون والا تے آپ وی سکون والا۔ اتے رناں ای آہدن، آ وت ہݨ مقابلے آلی گݙی ہے، ݙیہدے ہیں توں جیتیں یا اساں۔ انہیں کوں پچھے ݙاہ آندے، پچھے اساں کتھوں جیت سڳدے ہیں؟ مرچاں اتھ ہوندن، گھیو اتھ ویٹا پیا ہوسی، ول کریں پورا 5 کلو مہینہ۔ اوں کولوں بہتر ہے بندہ بݨا جوڑ کے رکھی۔ نہ فجر شام مندے تے تتکے تے ڳالھیں تے انہاں توں تیرا جبر کرݨا۔ او خدا دا بندہ، اے نہیں ہوندا۔ کوئی تھوڑا ٹھہاوݨ سکھ۔ ݙیکھ نا، سوہݨے نبی پاک علیہ السلام دا طریقہ کار ڳئے۔ اے جتھوں پیالے اچوں امی عائشہ پاݨی پیوے نا، نبی سئیں وی ہوں جا تے لب رکھ کے پاݨی پیوے نا۔ تائیں کیا کہ نبی سئیں خالی ساکوں نماز سکھائی ہے، اے مسئلے کائنی نے سکھائے۔ اور نبی سئیں اے مسئلے پیار والے سکھائے۔ کوئی ڳالھ نہیں، بیوی زندگی دا حصہ ہوندے، خدا دی قسم ہے، ایں خدیجہ دی پاک دی ڳالھ میکوں بھل نہ ویسی، وسر نہ ونڄے، وسر دے ݙر کولوں سݨیندا پیاں۔ جیلے اماں دا آخری ٹائم ہئی نا، تے اپݨی شہزادی سیدہ زہرا پاک کوں فرمائے نے، ونڄ اپݨے بابے کوں آکھ، اماں دی مزمل والی چادر تاں ݙیو چا۔ ڄاݨی ڄاݨ نبی چادر تاں ݙتی ہے، تے فرمایا، اماں کولوں پچھ کریندی کیا ہے؟ آپ وی حضور پچھوں آئن پئے تے کھڑ ڳئے سݨݨ واسطے۔ اماں، چادر تاں ݙتی تے بابا پچھدا کریندے کیا وے؟ فرمایا، بخار ہے، وجود ترٹدا پئے، جسم درد ہے، تیݙے ابے دی رحمت والی چادر پیساں تاں اماں سکون مل پوسی۔ نبی سئیں اندر داخل تھئے، فرمایا، خدیجہ، توں میݙی بیوی ہیں، اے تاں چادر ہے، توں جسم دا ٹکڑا ہی منگیا، میں محمد پیارا نہ کراں ہا۔ یار ݙیکھو، بیوی جو ساری نسل چلدی ہے، اولاد چلدے ہن، سیاݨا بندہ نہیں ہوندا۔ سوہرے کوں مندے، سس کوں مندے، سالیں کوں مندے۔ میں کوئی بندہ پیا آکھے، او کہے، مولوی صاحب، جیلے میں گھر پیر رکھداں، سارے دی چپ تھی ویندی ہے۔ میں کہ او تاں شیش نانگ کوں ݙیکھ کے چپ تھیندی، میرا پتر۔ او تاں ہر بندے تے نانگ ہے، نانگ ہے، نانگ ہے، نانگ ہے، ہر بندے۔ میرے نانگ نہ بݨ، کوئی بندہ بݨ، بندہ گھر ونڄے، اڳلے خوش تھی ونڄن۔ او آکھن، جی بسم اللہ، سر دا تاج آ ڳئے۔ ایں نہ ہووے پچھوں آکھن، خدا ایکوں ٻاہروں کڈھی رکھیے، گھر دے ݙا دا نہیں، گھر نہ پئے بس۔ راتی آوے سمے لا تے سویرے نکل ونڄے۔ ایں نہ دعائیں منگوا، بلکہ جے بیوی ہے، شادی کیتی وی لاویں لڳ، تے ول انہاں دی قدر سمجھ نہ ݙتی ہے۔ سس سوہرا وی ماء پیو دی جا تے ہوندے۔ میݙا انداز سادہ، ڳالھیں میں تہاکوں ترے سریں وی سݨائی ڳیاں، 1.5 گھنٹے والا وعظ میں تہاکوں 2 منٹ سݨائی ڳیاں، اور میکوں امید ہے جو تہاݙے ہاں اچ اتر ڳیا، تہاکوں سمجھ ہی آ ڳیا۔ عزت دار بندہ ہمیشہ عزت کرے۔ خدا دی قسم، المیہ ہے ساݙے۔ ݙیکھو، اڄ وی تساں نا سویرے اپݨا بکھر ڈسٹرکٹ جا کے کچہری چیک کر کے آئے، طلاق the ratio کتنی ہے؟ اتنے نکاح نہیں ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اتنے روزانہ نکاح نہیں ہے جتنے روزانہ طلاق ہیں۔ ݙیکھو نا، ایں مضمون تے کہیں ڳالھ کرݨی یا اساں نہیں کرݨی؟ تساں نہ سݨسو، اساں نہ سݨسوں، ٻیا کون سݨیسی؟ روزانہ نکاح اگر مثال 10 تھیندن، طلاقاں 20 تھیندن۔ کیوں تھیندن؟ وجہ کیا ہے؟ روس ریما، تنسیخا، 30، 30 سال جھیڑا، اللہ اے نہ کر۔ نبی دا دین پڑھ۔ دین اچ صلہ رحمی ہے۔ صلہ رحمی کیڑھی شے دا ناں ہے؟ خیر ہے، عورت ہے، غلطی تھی ڳئی ہے، کدی لیٹ اٹھی ہے، قہر نہ وسا، گھر کوں وسا۔ شریک نہ کھلوا، شریک تاں کھلدن، انہاں کوں تاں بہانہ چاہیدا ہے۔ ول ایں نہ کر، بلکہ سوہݨے طریقے نال گھر دی ڳالھ گھر چا مکائی، حویلی چ رہ ڳئی، اچا آواز نہ کڈھیا۔ عمر بن خطاب دیاں جڑاں، ایویں گھروں ہک بندہ نال گزرے تے آواز آندی پئی ہے۔ اوں آکھیا، ہیں سئیں، امیر عمر ہیوے، تہاݙے سائے کولوں شیطان ݙردے۔ اڄ گزردا پیام ڳلی چوں، کجھ ایویں آواز آندی پئی ہے۔ فرمایا، میری بیوی ہے، ٻچیں دی روٹی پکاوے، میرے کپڑے دھووے، میری خدمت کرے، مہمان گھر آون، انہاں دی روٹی پکاوے۔ جے کدی اوندا سݨاوݨ تے دل ہووے تاں سئیں سݨ گھنو۔ ݙیکھو، اتنا تاں اوندا حق ہی ہے نا یار، تھوڑا جیہا او وی ریسٹ کر گھنے گھر دے وچ۔ اے کیوں ساݙے نوجواناں کوں عیسائیاں دا تساں پڑھو نا، عیسائیاں دا میں پڑھدا پیام، او 6 مہینے شادی کولوں پہلے دھی پتر کوں کورس کرویندن شادی دا۔ بھئی شادی دے اصول کیا ہن؟ سارے مسلمان اٹھدن گبھرو ٻال، میں لا کے مینڈھا لا کے تے جبے شبے پوا کے انہاں کوں بوٹ شوٹ تے اتنا ڈھائی، ٹھیک ہے بھئی شادی۔ ہفتے بعد شادی دے ہفتے بعد او پتہ لڳدے او پئی ویندی ہے شادی۔ ہاں، بس ٹھیک ہے نا، ٹھیک ہے نا تے تساں ٹھیک تھی پوو۔ اصل بندہ تھوڑا جیہا نا کمپرومائز کریندے، رشتہ داری زوری نال۔ ݙیکھو دوستی وچ بندہ کتنا کجھ برداشت کریندے، تے بندہ رشتہ داری وچ کرے۔ زیادہ حق رشتہ داری دا ہے۔ اے ݙو چار ڳالھیں ہن درمیان وچ جیڑھا میں تہاکوں پیار والے عرض کر چھوڑن، ہتھ ٻدھ کے، جو اڄڑدے گھر ݙیکھ کے خوش نہ تھیا کر۔ میاں صاحب فرمیندن، دشمن مرے خوشی نہ کری، ہک دن سڄݨاں وی مر ڄاݨا۔ کہیں دا توا پٹھا ݙیکھ کے خوش نہ تھی، کدی سارا توا ہی پٹھا تھی سڳدے۔ ایں نہ کر، کہیں دا جھیڑا سݨ کے خوش نہ تھی، لوکیں کوں حال نہ ݙے ودا، بلکہ چھپر پاوݨا سکھ، رب ستار ہے۔ فرمیندے ساکوں او بھاندے جیڑھا ساری مخلوق دے عیباں دے پردے پاوے۔ اپݨے اندر اساں او چیز پیدا کروں، کیونکہ شادی دا ماحول ہے تے شادی آلیاں ڳالھیں ہن۔ ول شادی جو بندہ کرے تے ول نبھاوے سہی، سوہرے دا ادب، سس دا ادب، بیوی، اے ساریاں چیزاں ساݙے نال۔ ول ݙیکھو نا، اولاد جوان دے سامݨے بندہ بیوی کوں مندے کڈھے ٻیٹھا، اولاد تے کیا اثر تھیسی؟ او کیا سمجھیسی پیو کیڑھا قابل ہے؟ او اولاد عزت نہیں کریندی پیو دی۔ ایں نہ کر، تھوڑا جیہاں وقت نال ڈھل، وقت نال سکھ۔ اے طریقہ کار سکھ ویسے نا، تے ول چس آ ویسی۔ ویسے اونویں سارے کجھ گبھرو اڄ کل ہن تکڑے، اڳے مرید تھیندے ہن، کتھاں گولڑے شریف، سواگ شریف، باہرو شریف، ہݨ رن مرید۔ بعد او آہدے ناشتہ نے تے ویݨا پوون لنگر کھاوݨ۔ گھر مرید تھی کوئی تے ویلا شیلا ݙتیا جا۔ اے نوجوان اڄ کل تکڑے ہن، اپݨے برگر شرگر گھن آئے، رلے کوں چس چوائی، اے کم ٹھیک ہے پیا۔ تے اڳلے ذالیں کوں نال لاوݨا عیب سمجھیندے ہن۔ اوئے کوئی عیب کوئی نہیں۔ نبی سئیں دے 11 نکاح ہن، کدی پڑھ تاں سہی۔ اڄے ہک تاں سݨ نا، نبی سئیں شادیاں ہیں واسطے کیتن، اپݨی امت کوں ݙساواں۔ حضور دا ہک نکاح کنوارا ہئی، ٻیاں گھر والیاں بیوہ تے مطلقہ ہن۔ فرمایا انہاں نال کہیں شادی کرنی معاشرے اچ، تاکہ برائی ختم تھیوے۔ اے اساں نوجوان جتنے تساں ٻیٹھے ہو، پڑھے لکھے سنجیدہ لوگ ٻیٹھے ہو، میں مسکراہٹ نال جناب کوں ݙو چار کوڑیاں ڳالھیں جیڑھیاں چس نال سݨا چھوڑن اور انہاں تے عمل کرنے۔ گھر اپݨے کوں ماحول ایویں جنت والا ماحول بݨا کے۔ ݙیکھو، اے جیڑھا جنتی ماحول ہوندے، گھر خود بݨاوݨا پوندے، بݨدا نہیں ہے، ایکوں بݨاوݨا پوندے، سیٹنگ کرݨی پوندی ہے۔ تے ول سیٹنگ کیتی اپݨے گھر دی، لوکیں کوں حال نہ ݙتے کر اپݨے۔ اے جیڑھے چند بزرگ ٻیٹھے ہو، نوجوان، اے میں ہک ݙو میݙے عرض ہن، صرف تساں سݨ گھنو۔ میں تاں اپݨی اولاد دے گلے لوکیں دے سامݨے نہ کیتے کر، اولاد بدرا تھیندی ہے۔ کئی لوکیں کوں عادت ہوندی ہے اولاد دے گلے نہ کیتے کر، اپݨا پتر ہے، گندا یا چنڳا نبھاوݨی دا سائیں بھائی کہ تھوڑی نبھاوݨی، خیر ہے۔ اللہ کولوں دعا منگ، اللہ میݙے پتر کوں ہدایت عطا فرما۔ اوندا طریقہ ہے، لوکیں کوں عیب نہ ݙس، لوکیں کوں نہ ݙس میݙا پتر ایں ہے، ایں ہے۔ ول او پتر دل نفرت آندی، اوندے پیو تھی کے اے ودا کریندے۔ تے جیڑھے تساں گبھرو ٻیٹھے وے، ماء پیو دی عزت کیتی کرو۔ شادی دے سنی جے سݨ تساں کوئی ماء پیو دی عزت کیتی تھوڑی ہے۔ میں تہاݙے ہی ضلع بکھر دا ساݙا ہک یار ہے پیا۔ اوکوں میں آکھیا، ساݙے تقریراں سݨویندا کھڑے، میلاد تے فیساں تے ہابا رابا، کوئی ماء پیو دی عزت کریندے یا کائنا؟ میں آکھیا، واہ استاد جی واہ، تہاݙیاں تقریراں جعفر قریشی دیاں، تہاݙیاں اساں تقریراں سݨوں، ساݙے تے اثر نہ تھیوے۔ میݙے تے اثر تھئے، اڳے ماء پیو دی عزت ہمی کریندا، ہݨ ماء پیو دی عزت ٻہوں کریندا۔ میں آکھیا، ابا، توں کوئی کم شم نہ کیتا کر، مولوی سݨے وی، میکوں ہݨ پتہ لڳے پیو دا تاں وݙا شان ہے، بس چار پنج ݙنگر کھڑے انہاں کوں گھاہ سٹیا کر، باقی کم نہ کیتا کر۔ میکوں تاں ہݨ پتہ لڳے جو تیݙا اتنا وݙا شان ہے، ݙو ترے بھیݙاں کھڑے انہاں کوں گھاہ تے سٹا، باقی ابا کم شم توں کوئی نہ کیتا کر۔ تے ݙو ترے تیݙے ݙوہترے ہن پئے انہاں کوں سکول پڄا گھن، باقی کم کوئی نہ کیتا۔ میں آکھیا تیکوں لڳدے تقریر دا اثر تھی ڳیا زیادہ۔ ابا ایویں نکما رہ ویسی، کجھ پنج ست ݙنگر ٻاہے گھن ݙے تے ساݙے نکما پھرسی ودا۔ اے میں کہ بھکا نہ، چار پنج ݙنگریں کوں سمجھا ہی کجھ نہیں وی۔ تائیں آکھیا ابا جݨ ویلا ودے تھیا۔ اے خدا دا نام من، سب توں وݙا مرشد ماء پیو ہے۔ چٹی ݙاڑھی آلے بابے دا حیا کر، اماں دا حیا کر۔ اے رشتے نبھاوݨ سکھ تے رشتے ٹرک نال نبھدی۔ بھاویں سوتر ہے، بھاویں مسات ہے، بھاویں ملیر ہے۔ اے سݨ سݨ کے رشتے نبھݨے پوندن۔ کوئی ڳالھ نہیں، اے سݨنی پوندی ہے، نبھاوݨی پوندی ہے۔ جوان اوکوں نہیں آہدے قد وݙا تھی ڳیا، جوان اوکوں آہدن جیندے برداشت ودھ ونڄے۔ برداشت دا مادہ ودھا، کجھ نہیں تھیندا۔ اللہ برکت ݙے، خیر ہوں کوں ہوندی ہمیشہ۔ حق سچ دی جیت ہے۔ یزید جے جیڑھا ظلم کیتے، ݙس آ، حسین جیتے یا یزید جیتے؟ وقتی طور لوکیں کوں یزید لڳدا نا، لیکن حق ہمیشہ جیتدا ہوندے۔ کوئی ڳالھ نہیں، جھک ونڄ، رشتے نبھا ونڄ۔ حضور کوں اوہو پسند ہے۔ نبی سئیں فرمایا، چنڳا او نہیں جیڑھا رشتے داری تروڑے، نبی سئیں فرمایا، چنڳا او جیڑھا جوڑے۔ اوئے بھنݨ دا ݙاں تاں ہر کہیں کوں آندے، جوڑݨ دا ݙاں کہیں کہیں کوں آندے۔ اساں دیوار گھر دی سٹوں تاں آپ بھنیندے ہیں، ݙیوݨ واسطے مستری سݙیندے ہیں۔ کیوں ساکوں ݙیوݨ دا ݙاں نہیں آندا؟ ایندا کاریگر کوئی کوئی، اساں ݙیہاڑی ݙیندے ہیں۔ تاں اے دل بھن ہر کوئی سڳدے، دل جوڑ کوئی کوئی سڳدے۔ او بابا فرید، او جنتی دروازے والا بابا پاک پتن والی سرکار، اوکوں مرید آن کے قینچی ݙتی ہے، رکھی نہیں چا، ٻیا مرید ہے، اوں سوئی ݙتی ہے، سوئی کوں میں غور نال ݙٹھے نہیں۔ خوش تھئے۔ تے قینچی والا جذباتی ہوا کہ بابا، قینچی دا قد ݙیکھ، اوندی قیمت ݙیکھ، قینچی کوں اتنا پیار تاں نہیں ݙتا جیڑھا سوئی کوں پئے ݙیندے وے۔ فرمایا، پتر، ڳالھ قد یا کاٹھ دی نہیں، ڳالھ کردار دی ہے۔ فرمایا، او کیویں؟ فرمایا، قینچی دا کم ہے ہک کوں ݙو کرݨا، سوئی دا کم ہے ݙو کوں ہک کرݨا۔ اساں ݙیکھو نا، اساں کاش اساں ایہو جوڑݨ سکھ ونڄوں ہا۔ خدا دی قسم ہے، ساکوں امریکہ نہیں کھڑا بھڑویندا، ساݙے اپݨے جھیڑے نہیں مکدے۔ ساکوں مودی تے ٹرمپ کول خطرہ نہیں ہے، ساکوں اپݨے کول آپ خطرہ ہے۔ تے ہتھ ٻدھ کے آہداں، اڄ آیو، اعواناں دی شادی، میں تے انہاں دا نوکر ہاں جو علی پاک دی اولاد ہن، ہتھ ٻدھ کے ٻیٹھاں، تہاݙے کول ہتھ جوڑ کے، ایݙے اپݨی زندگی کوں وٹا چا، موو آہدن انگلش وچ، موو کر چا، کجھ نہیں تھیندا، موڑ کٹ چا، اکڑیجا نہ، ضد نہ کیتی، نبی دا غلام سوہݨا ہوندے۔ رشتے نبھاوݨ ݙتے، اڑوا نہ پاتا، چنڳا بݨ، خیر ہے، کوئی تیں نال کر ڳئے، توں اللہ تے چھوڑ، توں اوندی جزا اللہ کول رکھ۔ نعرہ حیدری۔ اتنا کافی جو وے چلو حصہ رل ڳئے، تھوڑا جیہا اصلاح والا اے وی تھی ڳئے۔ تے ہݨ ڳالھ اتھائیں کھڑی ہے، جے توں اتھائیں ٹوروں چا جے تھکے نہیں ویتا۔ میں گھڑی ݙیہدا ٻیٹھاں، کجھ تہاݙا احساس کریساں، ایں نہیں بھئی کون کم کوں چھکی رکھساں، کجھ تہاݙے نندر دا خیال ہی کریساں، کجھ اپݨا، کجھ اپݨے بھرا عرفان دا خیال ہی کریساں۔ اللہ اکبر کبیرا۔ سوہݨے نبی نال محبت اور پیار کرنے والو، اماں خدیجہ پاک قافلے کوں ݙیہدی کھڑی ہے، قافلہ ویندا پئے۔ جیلے قافلہ ٹردا ٹردا راستے دے اندر پندھ شروع ہے، اس قافلے دے اندر ابو جہل وی نال ہے، ٻئے مکے دے کافر وی نال ہن پئے۔ اے قافلہ بڑا ہے پیا جناب، ملک شام والے پاسے ویندا پئے۔ میسرہ مونجھا تھی کے سوہݨے نبی دی بارگاہ وچ آ ڳئے۔ آہدے لجپالا، سوہݨا محمد آ، عربی لجپال۔ فرمایا میسرہ پریشان کیوں ہے؟ آہدے لجپالا، ݙو اٹھ بیمار تھی ڳئے، میکوں لڳدے خدیجہ کوں گھاٹا آ ونڄݨے، قافلے کولوں رہ ویسوں، منڈی مک ویسی، ݙو اٹھ بیمار تھی ڳئے، اٹھاں تے سامان لݙیا ودے۔ زہرا دے بابے فرمایا، میسرہ گھبرا نہیں، جیڑھے اٹھ بیمار ہن، میں مصطفیٰ کوں ݙسا تے سہی۔ حسین دا نانا اٹھاں تے ہتھ پھریندا ڳئے، اٹھاں کوں شفا ݙیندا ڳئے۔ حیران تھی ڳئے میسرہ، آہدے اٹھ بیمار ہن، جݙاں نبی سئیں ہتھ مبارک پھیرے، اٹھ دوڑݨ لڳ ڳئے، اڳاں سارے کوں کراس کرݨ لڳ ڳئے۔ ملک شام ویندے ہوئے راہ وچ ہک اسٹاپ کریندے ہن، جتھاں نسطورہ راہب رہندا ہئی۔ ایندیاں ݙو منزلہ عبادت خانہ، اتھ ٻہہ کے آوݨ والے قافلیاں دا استقبال کریندا ہئی، لنگر کھویندا ہئی۔ جݙاں قافلے والیاں پڑاؤ کیتے، حضور فرمائے، تساں کھاݨا کھاؤ، میں سامان دے نال کھڑاں۔ ہک درخت سکا کھڑا ہئی، اللہ دے نبی حسین دے نانے قدم رکھے، او درخت دے پتے ہرے تھی ہن، درخت تھی آئے، ہوں ویلے فوراً درخت ہرا بھرا تھی آئے۔ او نسطورہ اتوں تلے لہہ آئے، انہاں قافلے والے کوں آہدے، تساں مکے وچوں آئے ہو، ݙسو جیڑھا درخت تلے کھڑے، او سوہݨے چہرے والا کون ہے؟ میں ݙساواں۔ انہاں آکھے، عام جیہا ساݙے نال ہے، اے اجیر بݨا کے گھدی وینے ہیں۔ آہدے، عام نہیں ہے، ایندا ناں محمد ہے، ایندے بابے دا ناں عبداللہ ہے، ایندے ݙاݙے دا ناں عبدالمطلب ہے، اے قریشی تے ہاشمی ہے۔ انہاں آکھے، توں کیویں ڄاݨدیں؟ آہدے، اللہ دا آخری نبی ہے۔ آہدے، اللہ دا آخری نبی ہے۔ میں آسمانی کتاباں دا عالم ہاں۔ میݙیاں کتاباں علم ݙسیندن، اے درخت کس مدت کولوں سکا کھڑے؟ کتاباں آہدن درخت ہوں ݙیہاڑ ساوا تھیسی جݙاں آخری نبی اتھ قدم لیسی۔ او اعلان کیتے محبوب دا جو سید العالمین، سید المرسلین۔ تے جیڑھے ملک شام منڈی اچ پہنچن نا، ابو جہل دا مال وکݨ لڳ ڳئے، ٻئے مکے دے کافر ہن، انہاں دا، قریشیاں دا وکݨ لڳ ڳئے۔ ایݙے گاہک کوئی نہیں آیا۔ تے نبی سئیں انتظار ہن، میسرہ نال انتظار ہئی۔ ماشاءاللہ میݙا بھرا حافظ محمد عرفان صاحب ہی آ ڳئے۔ آپ دی آمد، نعرہ لاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ثنا خوان مصطفیٰ۔ جزاک اللہ، ماشاءاللہ بھائی۔ ماشاءاللہ، تہاݙے ضلع بھکر دے ثنا خواناں چوں ایں ٹائم میݙا کاکا بڑے ٹاپ تے ویندا پئے، ماشاءاللہ۔ ساری 4 تاریخ یاد ہے یا کائنا؟ بس، بس ٹھیک ہے۔ آؤ۔ اللہ سلامت رکھے، برکت رہو، آباد رہو۔ تے اے بڑا مٹھا تے سوہݨا ثنا خوان ہے، ماشاءاللہ۔ سݨسو تہاݙا ہاں ٹھرسی۔ تے بندہ حلالی ہے، ہوں ݙیہاڑ شعر پڑھیسی ابے دی شان دا۔ پر میݙا ابا مزدور ہا، اے قسمت والے بندے اقرار کریندے نے۔ میں کئی جئیں تقریر تے انہاں دا ذکر کر چکا، جنہاں سامݨے پیا کرینا۔ ہوں ݙیہاڑ شعر پڑھے نے، آپ ہی رنیاں، میں گناہ روئے نے۔ فرمائے نے، جیڑھا کجھ ہے بابے دی محبت نال ہے۔ تے اڄ میں انہاں کوں عرض کیتی ویساں، شعر تہاکوں ضرور سݨویسن۔ اللہ رنگ ہی توں لائے نے، ماشاءاللہ۔ جو فجر شام ݙو ݙو ترے ترے محفلاں تے چلدے پئن، 4 تاریخ آپ ملے جنہاں the time ݙتی کھڑاں۔ سارے دوستیں دے والد صاحب دی برسی دا پروگرام ہوندے۔ اڳے نعت خوان، میں کہ عرفان چھیݨا صاحب سݨو چا یوٹیوب تے، متاں میں نواں چھیݨا کڈھ بانو نا۔ عرفان چھیݨا ساکوں ٻوڑی ودے، میں کہ اے چھیݨا تاری ودے، ایکوں سݨی۔ بس سݨے تے آکھے چلو، میں کہ کشا ݙیوی تے 8، 10 ہزار متاں کہ مفت آلا ہے۔ گݙیں دے پٹرول ہی ہوندن۔ کہ بندے نے شاید مولوی دے گݙیں دا پٹرول کائنی ہوندا، بھائی میں بندے اللہ دے آسرے تے۔ پمپ والے کوں 1 روپیہ نہیں چھوڑیندے۔ ایں وجہ نال اچھا چلو آکھیا 8، 10 ہزار ݙیساں، میں کہ خدمت کرنی، جوان پڑھݨ والا سوہݨا ہے۔ اللہ انہاں دی حیاتی کرے۔ بس کاکا آ ڳئے، میں ایہا ڳالھ آخری والی مکا کے تے ول پچھے کاکے کوں سپیکر ݙیندے پئے ہیں۔ جیڑھے نیوے تھکے بڑے درود شریف سݨاؤ چا ذرا محبت نال، اللہم صل علی محمد و آل۔ میں ذرا مونجھا تھی کے سوہݨے نبی کول آ ڳیا تے سوہݨا، ساݙو تاں مال گھنݨ کوئی نہیں آیا۔ اے سرکار فرمایا، مونجھا نہ تھی، سویر دا سورج نکلݨ تاں ݙے۔ فرمایا، اٻاہل نہ کر، سویر دا سورج نکلݨ تاں ݙے، چساں ݙیکھیں۔ جلے سویر تھئی ہے نا، تے سارے لوگ سوہݨے نبی دے کول آ کے کھڑ ڳئے۔ ایݙو حضور دا دیدار کرن، یار منڈی چ ایݙا سوہݨا تاں اڳے کݙے نہیں آیا۔ تے ول پتہ ہے نبی سئیں نے طریقہ کار کیا ہئی، او سݨ۔ نبی سئیں جیڑھی شے ݙیوے نا، پہلے ویچݨ والے کوں آکھے نا، اٹھ تھیا جی، ایندے چ اے کمزوری وی، اے شیشے دا وی، ڈھے پیا ترٹ ویسی آ، ایندا خیال کرݨا پوسی آ، ایندے نفع ہی نہیں، وارے آوی تاں گھن، وارے آوی نہ گھن۔ منڈی اچ پہلا تاجر ایسا آیا کھڑے جیڑھا مال دا عیب پہلے ݙسیندے، سودا ولا وچیندے، اینجھے تاں اڄ تک نہیں آیا۔ او تاں سارے وپاری ݙو ݙو کٹھے تھی ڳئے ہن، گھنٹے ݙو بعد مال ہا ہی کائنا۔ اڄ دکاندار آہدن کوڑیاں قسماں نہ چاؤں، سودے نہیں وکدے۔ تیں نبی سئیں دی سیرت پڑھی جو نہیں۔ نبی سئیں فرمیندن جو تاجر مخلص ہووے، برکت رب ݙیوݨی ہے۔ نبی سئیں تجارت کر کے اپݨی امت کوں اے بھی سکھائے۔ حضور خالی مسجد تک دین نہیں سکھایا، ہر جا حضور اپݨی امت دی اصلاح فرمائی۔ سارا مال وک ڳئے، انہاں دا مال اڄاں رہندا پیا۔ نبی سئیں فرمایا، میسرہ، میکوں تیز اٹھ ݙے، میں ڄلدا پیاں۔ اے جیلے قافلہ فری تھیوے تساں آویں۔ حضور ݙوجھی وار روانہ تھی پن واپس۔ تے خدیجہ پاک انتظار اچ ہئی۔ خدیجہ پاک سنیہا بھیجے، سوہݨا، میں توں نکاح کرݨا چاہندی ہاں۔ سرکار فرمائے، میرے وݙے موجود ہن، جیویں وݙے آکھسن میں اونویں کریساں۔ حضور ݙاݙے کوں ݙسائے، عبدالمطلب پاک فرمائے سئیں، جیویں تہاݙی مرضی ہے، جے تساں راضی وے۔ فرمائے، جے تساں راضی وے تاں میں راضی ہاں۔ 40 سال خدیجہ پاک دی عمر مبارک، 25 سال سوہݨے کلمے والے محبوب دی عمر مبارک۔ حضور نکاح دی دعوت قبول چا فرمائی ہے کہ حضور دی برات وچ ہک براتی دا ناں ہا صدیق اکبر۔ ہک براتی دا ناں ہا عثمان غنی۔ اے حضور دے بچپن دے یار ہی ہن، حضور دے ہم مزاج ہی ہن، محبوب دے نال ہی ہن۔ اے پہلی شادی چ حضور دے نال ہن۔ تے حضور دی پہلی شادی دا نکاح خوان قاضی ہئی مولا علی دا بابا حضرت ابو طالب سرکار۔ مولا علی دا بابا ابو طالب سرکار۔ ناں ہمیشہ ادب نال چوائے۔ علماء ساݙے ذمے لائے، فرمایا کدی بے ادبی نہ تھیوے، علی دا بابا ہے۔ لفظ حضرت وی نہ چھڑائے، لفظ پاک وی نہ چھڑائے۔ جو علی دا بابا ہے، بابا ہر کہیں کوں پیارا ہوندے۔ اڳلے مسئلے علماء ڄاݨن، انہاں دا کم ڄاݨے، اساں چھوٹے لوگ ہیں، ساکوں ایہو کافی ہے۔ حضرت ابو طالب سرکار، مولا علی دا بابا، انہاں حضور دا نکاح پڑھائے۔ خطبہ پڑھے نے تے خدیجہ پاک سہیلیاں کوں سݙ کے سکھایا، فرمایا جیلے سوہݨے کوں گھن کے آون نا تے ول ایویں کرے، اتھاں براتیں دا اصول ہے، پھل پٹاں، اساں پھل شل سٹینے آں بھئی ہلا گلا تھیوے، رونق بݨے۔ تے آپ فرمایا اے سونے دے جواہرات تے موتی اے تھالے وچ چا کھڑو، سوہݨے دے اتے نہ سٹائے، جتھ میݙا ماہی قدم رکھے محبوب دی نعلین تے قربان کرائے۔ محبوب دی نعلین تے قربان کرائے۔ تے جیلے آئن نا خدیجہ پاک کول حضور نکاح توں بعد، خدیجہ پاک عرض کیتی ہے، سوہݨا، اتھاں ہݨ ڈھیر سارے ساݙے جیڑھے معاشرے دے مسئلے ہن، او ڈھیر سارے اتھاں مسئلے حل تھیسن۔ سݨو توجہ نال، جیلے آئن نا خدیجہ پاک عرض کیتے، سوہݨا، میں تہاݙی ہاں، میݙا مال ہی تہاݙا ہے۔ جݙݨ میں تہاݙی، مال تہاݙا، گھر ہی تہاݙا، اگر ہیں گھر کوں قبول چا فرماؤ۔ میں تاں تہاݙی ہاں۔ اتھاں مثالاں ݙیندن، سئیں سوہرے دے گھر پاݨی پیوݨا حرام ہے تے کوئی آہدے دھی دے گھر حرام ہے۔ آ بھاویں 3 کلے زمین دے پی ونڄ، باقی گلاس پاݨی دا حرام ہے دھی دے گھروں۔ ہاں، رقبہ اوندا پی ڳیا، پتریں دے ناں تے چڑھوایا، او حلال ہے۔ باقی دھی دے گھروں بھاڄی دی منگری نہیں منگݨی جو حرام ہے۔ واہ تیݙے مسئلے، واہ مفتیا۔ توں مفتی آویں تے پچھے قہر وسدا ملک دے اتے۔ دھی دیاں زمیناں شمیناں پی ڳئے، اوں آکھے دھی دے گھروں بزرگ آہدن پاݨی پیوݨا حرام ہے۔ اے کیڑھے جاہل تیکوں مسئلہ ݙتے جو حرام ہے؟ کوئی شے حرام نہیں۔ حلال شے آلے کوں حرام ودا کریندے تے حرام کوں حلال سمجھ کے پیتی ودے۔ بابو بلھے شاہ سرکار فرمیندے، حج وی کیتی جاندے ہو تے لہو وی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا بھڄ مسجد جاندے ہو، فرضاں نوں تے چھڈ ٻیٹھے، نفل نیتی جاندے ہو، پاٹے دل تاں سیندے نہیں، ٹوپیاں سیتی جاندے ہو، نفس تے چھری پھیردے نہیں، دنبے لیلے مجھاں گاواں دیگاں مرغیاں، پتہ نہیں کی کی کیتی جاندے ہو۔ او بلھے شاہ نوں دسو تاں سہی، کی کیتی جاندے ہو؟ کوئی تاں اپݨی سیٹنگ ہی کروں اساں تھوڑی بہت۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ نبی سئیں فرمایا ٹھیک ہے۔ خدیجہ پاک نے اپݨا سارا مال محبوب دے قدماں وچ رکھ ݙتا۔ سوہݨا، میں وی تہاݙی ہاں، میݙا مال وی تہاݙا ہے۔ تے اے گھر وی تہاݙا ہے۔ اڄ کولوں بعد ہر شے دے مالک تساں ہیوے۔ غریبیں کوں ونڈاؤ، یکا مال چا ݙیو، جیویں تہاݙا دل آکھے، جیویں تساں راضی ہو، میں راضی۔ تے اللہ نے سرکار دی پہلی شادی جیڑھی برکت پاتی ہے نا، اللہ نے ایندے وچوں محبوب کوں ݙتن چھی اولاداں۔ چھی اولاداں وچوں حضور دے ݙو ہن شہزادے، ݙو حضور دے ہن بیٹے، چار ہن حضور دیاں بیٹیاں۔ چار شہزادیاں، سیدہ زینب پاک، ام کلثوم پاک، حضرت رقیہ پاک، حضرت خاتون جنت پاک، اور ایندے وچوں ݙو ہن شہزادے، حضرت عبداللہ پاک یا حضرت قاسم پاک یا حضرت طاہر پاک۔ جے ݙو شہزادے اور چار شہزادیاں اللہ نے خدیجہ پاک دے شکم پاک وچوں سوہݨے محبوب کوں عطا فرمائے۔ اور سرکار یاد فرمیندے ہن، فرمایا، خدیجہ، امی عائشہ دے گھر ٻکری جو ذبح تھئی ہے تاں حضور فرمایا، عائشہ، اوں فلاݨی جاہ تے، مثال ݙینا پیا، انار شاہ، او ہک عورت راہندی ہے، اتھاں گوشت ضرور بھیڄی۔ حضور، او کوئی خاص ڳالھ ہے؟ فرمایا، ہاں، وفا ݙیکھ۔ حضور فرمایا، عائشہ، او ہے میری خدیجہ دی سہیلی۔ تے جیلے گوشت اوندے گھر ویسی تاں خدیجہ دی سہیلی خوش تھیسی، خدیجہ دی روح قبر وچ راضی تھیسی۔ یعنی کہ حضور اتنی وفا کیتی ہے، اتنی وفا کرݨی چاہیدی ہے ساکوں، یعنی کہ حقوق العباد والے پاسے توجہ کرݨا چاہیدا ہے۔ سرکار دا اے مسئلہ پیا ݙسیندے جو قبر والے مردے نہیں، قبر والے خوش تھیندن جے حقوق پورے کریجن تاں۔ اللہ کریم ساکوں حق ادا کرݨ دی توفیق ݙیوے۔ کوشش کرو حقوق العباد تے زور ݙیو، زیادہ زیادہ ساکوں۔ اچھا، ضرور سئیں۔ میرے کاکا ارشد صاحب دا حکم ہے، آپ سوہݨے خطیب ہن، ماشاءاللہ، فرمیندن، مولا حسین دی شان دا قصیدہ سݨاؤ چا۔ تے انہاں آکھے تے نہ وی آکھے نا، میں تاں اینڈ کریندا مرشد حسین تے ہاں۔ کیونکہ صدقہ انہاں دا ہر شے ملدی ہے ساکوں۔ صحابہ ساݙے اکھیں دا نور ہن، سبحان اللہ، سوہݨا تے ذکر وچ کیتے۔ تے حسین بادشاہ دا قصیدہ پڑھ کے ساݙا ہاں ٹھردے۔ آپ دے حکم دی تعمیل وی تھئی ویسی تے ساݙا رانجھا وی راضی تھی پوسی۔ ول میرا کاکا آیا ٻیٹھے، ہے جو عرفان، ول عرفان کھلسی، ول تساں سݨسو، ول عرفان تے تساں بس ول چساں چاؤ تے شادی والا ماحول ہے پیا۔ تے ذرا ہک واری میں مسکرا کے سبحان اللہ ہی سݨاؤ۔ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے آباد رہو۔ بندے ہوندن بڑے چس والے، ذوق والے۔ میں تقریر مکائی اڳلی وار کلاں دے اتے تے میں مضمون رکھی ٻیٹھا ہم ادھار دے بارے چ، بھئی تنگ دستیں کوں رعایت ݙیو تے قرضہ ݙتا کرو۔ میں تقریر مکائی، لکھ ݙی پاوݨ لڳا نا، ہک بندہ پچھوں بھڄدا ہے، مولوی صاحب کھڑی۔ اب پتہ مولوی تھیا، میں آکھیا کوئی 5، 10 ݙیندے پاویں۔ یا کوئی ٹائم شائم گھندا ہوسی۔ جیڑھی میں سوچی ہوں ݙساں، کوڑ تاں نہ ماراں۔ میں آکھیا یا 5، 10 ݙیندے یا کوئی ٹائم گھندا ہوسی جلسے دا۔ میں کھڑ ڳیا، میں آکھیا جی، میں آکھیا مولوی صاحب ہک ڳالھ تاں ݙساں، میں آکھیا جی۔ آکھے تقریر تاں ٻہوں سوہݨی کیتی، لیکن تیں کہیں کوں ادھار ݙتے یا کائنا؟ میں آکھیا یار توں وی ڳالھ کوں چھوڑ، توں اڳلی ڳالھ ݙس۔ اوں آکھیا ݙیویں تاں کوئی پتہ لڳے ولدا کیویں۔ اوں آکھیا ݙے تاں پتہ لڳے، اے تاں ݙسے ہی ثواب ہے، ایہی ݙس بھئی واپس ہی ݙیویندے۔ اوں آکھیا جیلے ݙیویندے پرلے دے حالات سݨیندن۔ او آہدے اماں بیمار ہے، ہسپتال ہے، ٻال ہن، اٹا کائنی، بل آیا پیا، اوتری حکومت و منت لا 10 ݙے چا ولا۔ اوں آکھیا بھلا ساکوں آکھݨا پوندے، اللہ دا واسطہ ہی ہݨ پیسے ولا ݙیوݨ میں اوکھا۔ اوں آکھیا ایہی نال ݙسو چا بھئی جے ݙیوݨ ثواب ہے تاں ٹائم تے واپس کرݨ ہی ثواب ہے۔ یعنی کہ مسلمان کہیں پتوں چکدے نہیں ولے واسطے۔ تے ایں وجہ کولوں ساکوں حقوق العباد دی ضرورت ہے۔ اپݨی بیوی دا حق، اپݨے دھیاں دا حق، اپݨے پتراں دا حق، اپݨی بھیݨ بھراویں دا حق۔ اپݨی جنت بݨا کے رکھ، لوکاں کوں چھوڑ، توں اپݨی زندگی دی چس چا۔ ہر کہیں اپݨا قبر اچ آپ جواب ݙے، اساں کہیں دے ٹھیکیدار نہیں ہیں، ساکوں اپݨے آپ نال غرض ہے۔ اللہ ایں شادی کوں خانہ آبادی فرماوے۔ مولا علی دی اولاد ہن، اللہ اوں سلسلے دی برکت نال انہاں دے صدقے اللہ سارے ساکوں رنگ لاوے۔ اللہ میرے ساؤنڈ والے بھرا دی خیر کرے، ویڈیو والے بھرا ٻیٹھن، اللہ انہاں دی خیر کرے، سڄݨاں سارے دی خیر کرے۔ راہگیر مسافر، اللہ ہر عزت دی، چار دیواری عزت آبرو دی حفاظت فرماوے۔ ݙوہیں طرفاں خوشیاں ہوون۔ ہک شعر قصیدہ حسین دا، جے تہاݙی اجازت ہووے پئی تاں۔ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے آباد رہو۔ دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے، دل بے چین نوں چین دی لوڑ اے۔ انہاں نوں ہووے یزید مبارک، انہاں نوں ہووے یزید مبارک، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن حسین دی لوڑ اے، سانوں حسن حسین دی اس حیدر دے سینے دی لوڑ اے، سانوں میم تے عین دی لوڑ اے۔ دل بے چین نوں چین دی لوڑ اے۔ نعرۂ حیدری۔ سارے راضی ٻیٹھے نے سڄݨ؟ اللہ تہاݙی حیاتی کرے۔ چلو، جے سارے راضی ٻیٹھے وے تاں ݙو ترے سطراں قرآن دیاں سماعت فرماؤ۔ میرے دوست ہن قارئ القرآن قاری محمد اسماعیل نظامی صاحب، تے میرے نال جو ہن، تے چلو ایویں ویلھی چاہ تے نہ پیون اعواناں دی۔ چلو چاہ جو اساں پیوݨی ہے ݙودھ دا کپ تے قرآن دی ہک سورت ساکوں سݨاویں چا، شادی اچ برکت ہی آ ونڄے قرآن دی برکت نال۔ قاری اسماعیل نظامی صاحب لیے دے آپ بہترین قاری ہن اور مجود قاری ہن، ماشاءاللہ۔ ادارہ بھی۔